ഹായ് കൂട്ടുകാരെ, അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാത്ത്. സബാഹുൽ ഖൈർ. നവംബർ 1 കേരളപ്പിറവി ദിനം. കേരളപ്പിറവി ദിനത്തോടനുബന്ധിച്ച് അൽ മുഅല്ലിമി ചാനൽ തയ്യാറാക്കുന്ന നമ്മുടെ ഈ അറബിക് ക്വിസ് പഠന പരമ്പരയുടെ ഒന്നാം പാർട്ടിലേക്ക് എൻ്റെ എല്ലാ പ്രിയ കൂട്ടുകാർക്കും സ്വാഗതം. കേരളപ്പിറവി ദിനത്തോടനുബന്ധിച്ചുള്ള അറബിയിൽ തയ്യാറാക്കിയ 20 ചോദ്യങ്ങളും അവയുടെ ഉത്തരങ്ങളുമാണ് നാം ഈ ഒന്നാം പാർട്ടിൽ ഉൾപ്പെടുത്തിയിരിക്കുന്നത്. നിങ്ങൾ ആദ്യമായിട്ടാണ് ഈ ചാനൽ കാണുന്നതെങ്കിൽ സബ്സ്ക്രൈബ് ചെയ്യാനും തൊട്ടടുത്തുള്ള ബെൽ ബട്ടൺ ക്ലിക്ക് ചെയ്യാനും മറക്കരുത്. എന്നാൽ നമുക്ക് ചോദ്യങ്ങളിലേക്ക് കടക്കാം. അസ്സുആലുൽ അവ്വൽ. ക്വസ്റ്റ്യൻ നമ്പർ 1. അയ്യു യൗമിൻ യുഹ്തഫലു ബിമീലാദി കൈരല? അയ്യു യൗമിൻ യുഹ്തഫലു ബിമീലാദി കൈരല? الجواب نوفمبر 1. نوفمبر 1. السؤال الثاني. question number 2. من هو أول رئيس الوزراء كيرلا؟ من هو أول رئيس الوزراء كيرلا؟ الجواب EMS نمبودرباط. EMS نمبودرباط. السؤال الثالث. question number 3. كم مقاطعة في ولاية كيرلا؟ كم مقاطعة في ولاية كيرلا؟ الجواب 14. 14. السؤال الرابع. question number 4. ما هي عاصمة كيرلا؟ ما هي عاصمة كيرلا؟ الجواب ترفاندرم. ترفاندرم. السؤال الخامس. question number 5. ما هي أكبر مقاطعة في ولاية كيرلا؟ ما هي أكبر مقاطعة في ولاية كيرلا؟ الجواب بالكات. بالكات. السؤال السادس. question number 6. أين تقع محكمة العليا بكيرلا؟ أين تقع محكمة العليا بكيرلا؟ الجواب في كوشن. في كوشن. السؤال السابع. question number 7. ما هي أصغر مقاطعة في كيرلا؟ ما هي أصغر مقاطعة في كيرلا؟ الجواب آلبوزا. آلبوزا. السؤال الثامن. question number 8. من هو أول وزير التربية والتعليم في ولاية كيرلا؟ من هو أول وزير التربية والتعليم في ولاية كيرلا؟ الجواب جوزف مندشيري. جوزف مندشيري. السؤال التاسع. question number 9. من هو المعروف بكيرلا غاندي؟ من هو المعروف بكيرلا غاندي؟ الجواب كي كيلبن. كي كيلبن. السؤال العاشر. question number 10. ما اسم أول وزيرة في ولاية كيرلا؟ ما اسم أول وزيرة في ولاية كيرلا؟ الجواب KR غوريما. KR غوريما. السؤال 11. question number 11. ما هو أكبر مطار في كيرلا؟ ما هو أكبر مطار في كيرلا؟ الجواب مطار كوشن. مطار كوشن. السؤال 12. question number 12. ما هو أكبر محطة القطار في كيرلا؟ ما هو أكبر محطة القطار في كيرلا؟ الجواب شرنور. شرنور. السؤال 13. question number 13.
ما هو أطول نهر في كيرلا؟ ما هو أطول نهر في كيرلا؟ الجواب بريار. بريار. السؤال 14. Question number 14. ما هو أول جريدة في كيرلا؟ ما هو أول جريدة في كيرلا؟ الجواب രാജ്യസമാചാരം. രാജ്യസമാചാരം. السؤال 15. Question number 15. ما هو أول جامعة أسست في ولاية كيرلا؟ ما هو أول جامعة أسست في ولاية كيرلا؟ الجواب جامعة كيرلا. جامعة كيرلا. السؤال 16. Question number 16. ما اسم بلدة تسمى بعاصمة الثقافية في كيرلا؟ ما اسم بلدة تسمى بعاصمة الثقافية في كيرلا؟ الجواب ترشور. ترشور. السؤال 17. Question number 17. كم نهرا يجري في ولاية كيرلا؟ كم نهرا يجري في ولاية كيرلا؟ الجواب 44. 44. السؤال 18. Question number 18. أي قرية المعروف بقرية الحبل في كيرلا؟ أي قرية المعروف بقرية الحبل في كيرلا؟ الجواب ويلار. ويلار. السؤال 19. Question number 19. أي مدينة تعرف بالمدينة التمثال بكيرلا؟ الجواب ترفاندرم. ترفاندرم. السؤال 20. Question number 20. أي فن معروف بملك الفنون في كيرلا؟ أي فن معروف بملك الفنون في كيرلا؟ الجواب കഥകളി. കഥകളി. പ്രിയപ്പെട്ട കൂട്ടുകാരെ, നമ്മുടെ അറബിക് ക്വിസ് പഠന പരമ്പരയുടെ 1ാം പാർട്ട് ഇവിടെ പൂർത്തിയാവുകയാണ്. നിങ്ങൾക്ക് ഈ വീഡിയോ ഇഷ്ടമായെങ്കിൽ ലൈക്ക് ചെയ്യാൻ മറക്കരുത്. ഇതുപോലുള്ള കൂടുതൽ വിശേഷങ്ങളും അറിവുകളുമായി വീണ്ടും കണ്ടുമുട്ടുന്നതുവരെ എൻ്റെ എല്ലാ പ്രിയ കൂട്ടുകാർക്കും അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു.